السلام علیکم امید سب خوش ہوندا ماشاءاللہ ماما گلشہر چ رہیا ماک میں تاں سامو ماشاءاللہ گاڑی ونی رہیا پر کنی ماک دے کرے گاڑیوں تمام سلی ونی رہیں ان سج بھی الحمدللہ بھر چکو ا مگر روشنی نہیں تمام گھٹا انے کرے جو ماک ہے ماک دے کرے ائی تاں کے بڑی سلام عرض کروں تھا تے بہرحال جو کو تو اسن جی ویڈیو کے واچ کرے دسی رہیا ہو مہربانی جو تو محبت لیو تھا ماشاءاللہ امید ا تمام ان ماک جو مزو سن ویڈیو ذریعے انجوائے کر رہا ہوں تا کہ ٹاور سامو دکھارے دا یو فون جو یہ سامو تا دسو پیا کتنی ماک ہے یہ اس پاس جے تا کہ ویڈیو ذریعے دکھارے دا لو ماک بہرا لگیا ہن دا پارک میں اوتے جو تھوڑی ویڈیو شوٹ کروں تا اوتے تا تھوڑی ماک جو والے سے دکھا جوں تا بہرا رانے تا قریب آیا ہوں او پارک دے قریب پچھن والے تا کہ دکھاؤں تا تمام تھوڑی سردی ہے پر اتنی گھٹا तमाम घनी माक जरूर हाँ पार्क से बेची चुका हूँ ये आसपास जो पार्क आसो पा पर अस पार्क के ना दिखारूँ माक दिखार छो तो मुख्तसर टाइम में टाइम थोड़ा बचान घुर्ज ठीक है दुआ में याद।